مشرق والا جن دیما مان ترت، گوشتے، اے جنانی بادشاہ، من گوشاں تو منی قصہ گوشدار، منی کچکانی داستان تو گوشدار۔ و اگاں ترا دوست بی، گڑا مردے یک قصہ ای دگہ تو چمن نیما چی معاف بکن۔ جنا گو وتی قصہ بکن۔ کچک والا مردا گو، اے دوئیں کچکاں کہ گندے منی ہمراہاں، اے دوئیں منی کستیں مستریں براتاں و ما اشانی کستریں برات۔ ما یک ہلکیا نندوک اتیں، خوشحال اتیں، مئے پت کاروباری مردمی ء۔ گڑا پت کردے وپات بو، گڑا پت وپات بیگا رند 5000 دینار مئے بارا کپت۔ ما سجیناں برابری گوں ما تقسیم کتاں سئیں براتاں۔ دوئیں براتاں زران زرت و شت و ما نشت ہمدا پدا بیپار کو۔ بیپار کو سالے مدت سرجم بی، منی مستریں برات ات منی کرا کہ ما بیپار تہا نقصان وارتا، منی مدد و کمکا بکن، ما ایشی ء را پدا 1000 دینار دا کہ تو برو وتی کارا بکن۔ چیزے روچ ء رند پدا کستریں برات ات کہ منی ہم زر شتگاں، ما رد وارتا، منی مدد و کمکا بکن، ما ایشی ء را کستیں دگہ 1000 درم دا۔ اے دوئیں شتاں شاں پدا اے زر گوازینتاں۔ گڑا ما آخر چارے شان دگہ ہچ توجیل نی، ما اے دوئیں برات گوں وت کتاں۔ وہد ہمے وڑا روانہ یا روچے منی کرا اتکاں و منا گوشی کہ بیا بیپاری اشن کہ دا چہ ما شما مال و دلوت زیریں بریں پلانا ہلکا، اودا شاں بہائے کنیں و آنی ما چیں عطر و مطر و کار و وشبو انچیں کاریں اے ملکا بہائے کنیں، اے کار توکا سک باز فائدہ مانیں۔ گڑا چیزے زر ما شان شروع دا کہ شما اے کارا بکنے، اے زر شان گوازینتا، نی ما مجبور بیتا۔ نی ما اے دوئینانی، من گو کہ نی ما شما وتا رہیں گڑا مال و دلوتاں زیریں، اودا بہائے کنیں و چانے ما چیں عطر زیریں کاریں۔ ما وجہ شتیں گوشی آ، ادا دلوتاں بو ہلکا بہا کو، اودا چیں کستیں ما پائدگ کو، آدم چہ عطر زو، اے دیما اتکیں ہمے وڑا روان بیتیں گڑا۔ یا رندے کہ ما چو اودا مال و دلوت بہا کتگ اتاں و دیم پہ وتی بوجی ء سوار بیگا روگا اتیں۔ ما ہمدا اوشتوک اتاں و ہمے دمانا یک جنکے اتک، منارا گوشی کہ من سک تنگدست و نزوریں مردمی آں، من گوشاں کہ تو منی کسیں کمکا بکن و تو منا گوں وت بزور۔ منا سک بزگ بی جنک ء سرا۔ من گو شریں، من گڑا جنک ء را گوں ما کسے نکاح کو، جنک ء را وتی جنین کو، وتی ہمراہ کو۔ ما در اتکیں، منی دوئیں براتانی مسترینانی کسے نیت شر نہ بو، نیت خراب بو مئے سرا۔ گڑا ما راہ نیما اتکگ اتیں، گڑا اے دوئیں براتاں کسے مارا بوجی ء چہ چگل دا آپ تہا۔ آپ تہا کہ چگل داتے، گڑا ہمے جنین ء منی کسے ساہ رکینت و منارا چست کو۔ جنین استیں کہ پری ء۔ من گوشتی کہ ما مرد تو صاف نیت و نیک دلیں مردے ئے۔ من تئی کرا روچی اتکگاں تئی چکاسگا کہ تو باریں گوں ما منی مجبوری ء چے پائدہ چست کنے و چے وڑ کنے، بلے تو کسیں جوان مرد بوتگے، تو منی مجبوری ء چے پائدہ چست نہ کتا، تو منا حق و حلالی وتی لوگا کتا۔ پمے ہاترا من تئی دا ساہا رکینگاں۔ گڑا مرد شی ہمے دمانا شی منا چست کت و بو ہمودا وتی لوگا منا را سر کو، منی لوگا بزاں منی مرد لوگا وتارا سر کو۔ گڑا گوشتی تئی براتان ما یک سزائے دیاں کہ تئی گوما چو دگا و دوکا کتگے۔ گڑا اے مرد گوشی، من گوشتگ کہ چوشیں، مطلب، سکیں گرانیں سزائے مدی، انچیں سزائے بدیے کہ اشانا سبق برسی۔ گڑا من کہ صبح در اتکاں، بیگاہ کہ واتر کو، من چاراں منی بنجاہ دو کچک بستا، مطلب، لوگ کاپرا۔ من پری ہوں در اتک، ہمے دمانا پریا گوشت، اے تی تو ما دوئیں براتاں کہ من 10 سال واسطہ کچک کتگاں۔ نی اے ہما دوئیں کہ استیں منی براتیں کچکاں منی ہمراہاں چکرگاں۔ جنا گو تئی من قصہ دوست بی و تئی کہ استیں حصہ ہمشی ء را گناہ معاف بیں سوداگرا را۔ بلے ہنگا یک قصہ ای پش کپتا و جنا وتی زام گونے دیم پہ مرد نیما روگا ایں، اوشی دیما مان ترت ہما کچر والا مرد۔ گوشتی، اے جنانی بادشاہ، تو واجہیں مردی ئے۔ من گوشاں تو اے مرد کشگا پیش منی قصہ، منی و اے کچر قصہ گوش بدار۔ اگاں ترا دوست بی تو اے سیمی بارا ہم ایشیگا معاف بکاں و ایشی جانے بخششا بدے تو۔ جنا گو اے واللہ وتی قصہ بکاں۔ گوشی اے جن، اے کہ استیں کچر منی جنین ایں و منی ناکو کہ استیں جنک بوتا۔ ما کسانیا سانگ کتا، یجا بوتگیں، کش و کشال بوتگیں، ہر وڑا۔ گڑا ما چوکہ سوداگرے بیتگاں، برے ہلکی ء سفر کتا، یا رندے کہ من سفرا وتی مدتا چہ ساری کہ واتر کناں لوگا کایاں، من چاراں غلام منی جنین ءِ کشا کہ استیں واب ایں و منی برمشا چہ جنین ہردے کہ منی پاد کئے، گڑا ہمے ساعتا منارا لہتیں آپ درنز داں و من کچکے جوڑ باں۔ من کہ کچکے جوڑ باں، نی من در بدر باں، ادا نگنے پنڈاں وراں، اودا نگنے پنڈاں وراں، گڑا اناگہ من یک روچے کہ استیں کسابی دکانی دیما رواں۔ گڑا اے کساب منارا ہمے سرارتگیں، ہمے ہرابیں گوشتاں کہ استیں دیاں کاں، ہرچی کہ مطلب ہمے گندیں۔ ما اشاں وراں کناں، گڑا نی منی ہر رو کار ہمے بی کہ ما ہمے کساب ءِ دکان ءِ دیما رواں اوشتاں، کساب منا چوشیں داں ورگ۔ گڑا یک روچے کہ استیں کساب ءِ ہمراہی ءَ من رواں گوں کساب ءِ لوگ ءَ۔ کساب ءِ لوگ ءَ کہ من سر باں و کساب ءِ جنک ہما دمان ءَ چونکہ سریگ سرا نہ بیت، سریگ ءَ سرا کاں، وتی پت ءَ گوشی کہ مرچی ترا نامحرمے لوگ ءَ گونے اتکگ ئے۔ یک ناشناسیں مردے۔ پت حیران بی، انگو آنگو چاری، منا کس گونے بید کچکی ءَ۔ گوشی، او کچکی منا گونے؟ گوشی، کچکی نہ ایں، اے کہ استیں یک مردمے کچکی شکل ءِ توکا سحر ذریعہ چہ جوڑ کنگ بوتا۔ گڑا واجہ ہمے جنک جادو سحر و کاراں چہ مطلب منی سرا کاں، ما دوبارہ کہ وتی سے انسانی چینا کاہاں۔ گڑا من ہمے کساب ءِ چکار گوشاں کہ تو منا انچیں مطلب جادوے یا کہ انچیں چیزے بدے کہ من وتی جنینا چہ وتی بیراں بگراں۔ گڑا گوشی ہمے کساب ءِ جنک منا لہتیں آپ دم جن داں، گوشی تو اشاں برو وتی جنین سرا پر ریچ و ہر جانورے کہ تو گوشے تئی جنین ہما جانور بی۔ گڑا گوشی من آپاں زیراں کایاں، ہمشی سرا درنز دیاں جنینیگا و گوشاں کہ جنین کچرے بہ بی، گڑا اے جنین ہما ایں کہ استیں کچرے منی ہمراہ ایں۔ جنا گو کہ منا تئی قصہ اوں دوست بی، لہذا من اے مردا چدا چہ معاف کناں۔ ہمے دریا ءَ یک ماہیگریں کہ استیں مردے استا، آ یک جال ءَ دور دیگا۔ جال ءَ دور دے دنت و کشی ہچ نئے۔ چونکہ مرد اصول اش انت کہ مرد دریا ءِ توکا چار رندا وتی ہمے ماہورا دور داں، آپا یک چیز، چار رندا چیزے اتک، اتک، نیاتک، گڑا مرد پدا آ روچ ءَ شکار نہ کاں۔ مرد سیمی رندا کہ ماہور دور دا کشتے ہری جونے، مطلب اے سئیں رندا مرد دستا ہچ ماہی نیایگا نی۔ چارمی رند کہ پش کپتگا گڑا ایشی دست چست کتاں کہ اے خداوند تعالی، من چہ تو مدد لوٹاں، من اے جا، منی لوگا مطلب سوارگا ہچ نی، چیز نی، من اے جالا دور دیگایاں، تئی ناما گرگ و دور دیگایاں، تو پما توجیلے بکن۔ گڑا مرد پہ حکم خدا جالا را کہ دور دا، چیزے ٹیم بارن جالا را کہ کشے، جال تہا کہ استیں یک ہما تاسی بوتلے اڑتا گوں۔ چہ بوتل آورت نزدیکا، بوتلا را کہ استیں دپی بند، دپی پچ کو، بوتلا چہ دیت درائگ بنا بیت۔ دیتانی درائگ ہمراہی ءَ بوتلا چہ کہ استیں جنے ظاہر بی و جن گوشگا، جن مطلب کہ ظاہر بی، اے حضرت سلیمان، من گون تو نی ہچبر کہ استیں دگا نہ کناں۔ مردا چارے حضرت سلیمان زمانگ و وہد و پاساں بار جتا۔ گڑا اے مردا گو کہ من ترا کشتا اے مرد۔ گڑا وتی کشوک مناں، مطلب ترا را ما ادا چہ کشتا۔ نو جن نہ بی، جن مطلب جن چوشیں بدل بی، جن مردا را گوشی من ترا کشاں۔ مرد گوشی تو منا پرچا کشے؟ من ترا را کہ استیں آزاد کتا، انچو سالیں تو اے آپ توکا قید بیتگے۔ گوشی نا، من ترا کشاں۔ گوشی چہ واسطہ کشے؟ گوشی من ترا اے واسطہ کشاں کہ من ہردے کہ حضرت سلیمان نافرمانی کتا، اے منا بوتلی تا بند کتا و دریا کہ دور داتا، ما ہما قول کتا کہ اے صدیں سالانی توکا اگاں ہرکا منا بکشی، ما آئی ءَ زر و مال و سور درست دیاں۔ منا کسا نہ کشتا صدیں سالاں۔ پدا دومی کہ استیں 100 سال کہ تمام بوتا، پدی صدیں سالانی واسطہ من اے قول کتا کہ اے صدیں سالانی تہا منا یکے بکشی، من دنیا ءِ ہر چیریں ہزانگ ءِ نشانہ آئی ءَ را دیاں۔ بلے اے صدیں سالاں منا کسا نہ کشتا۔ نوں آخری ءَ من تنگ اتکگاں، سیمی صدیں سالانی واسطہ من اے قول کتا گوں وتا کہ نوں منا ہرکا بکشی، من آئی ءَ کشاں۔ چو کہ سیمی صدیں سال توکا تو منا کشتا، من ترا کشاں۔ مردا چارے کار حراب۔ اے جن نیت پما صاف نہ ایں، منا گرک کن۔ گوشتی جن تو دروگ بندے۔ گوشتی من دروگ نہ بنداں۔ گوشتی دروگ بندے۔ تو باریں کجا چیں اتکگے، ترا منا را کشگی ایں، نی تو بہانہ کنے، من بوتلا بیتگاں، چو بیتگاں۔ اے نہاریں تو دیہیں جن، اے بوتل توکا جاگہ کنے؟ ہچبر جاگہ کت نہ کنے۔ گوشی من اے بوتلا بیتگاں در اتکگاں، من دگہ جاگہ نہ اتکگاں۔ گوشی من گوشگاں کہ تو اے بوتل توکا جاگہ کت نہ کنے۔ من چم وت بگنداں کہ تو بوتل توکا پدا بروئے، گڑا منا یقین کن کہ واقعی تو ہمے بوتل ءَ چہ داتکے۔ گوشتی ایشیں، انی من ترا پیش داراں۔ جن پدا دیتے بیت و آستے آستے بوتل تہا پتران بی، پتران بی، مردا دپیار چست کو بوتل ءَ بست، سلیمان مہرار جا۔ جا جنی پریاتاں، مردا بوتل ءَ چست کو پہ دور دگا، گوشی منا دور مدے، من تئی گوما مذاق ءَ بیتگاں۔ گوشی مذاق کئے نا، آ ٹیم ءَ تو منی کشگ رندا بیتگے۔ نی کہ تو منی دست ءَ اتکگے، نی تو گوشے من مذاق ءَ بیتگاں۔ اے وڑ نہ ایں۔ من ترا کہ استیں بوت دور دیاں۔ گوشی نا، منا دور مدے۔ گوشی من ترا اے واسطہ دور دیاں کہ منا دوبان حکیم و یونان وزیر قصہ یاد ایں۔ ما اگاں ترا دور مدیاں منی گوما، منی اشر ہمایانی بی۔ گڑا جن ءَ گو اے قصہ چی ایں؟ گوشتے گوشدار جن۔ ملک یونان ءَ کہ استیں بادشاہ سک نادراہ بی، بیمار بی، آئی کہ استیں جانا ریش بیت، ریش در اتک۔ گڑا ہر کسا وتی وس و واک ءَ ہر حکیم ءَ ملا ءَ ٹک و ٹاک و کار کو مرد علاج نہ بی۔ گڑا دوبان حکیم بی ہمدا ہلکا کہ اشانی اتکگا، دوبان حکیم ءَ دعویٰ کہ من تئی علاج ءَ کناں، من ترا مطلب دوا و دارو چوشیں ہچ چیز پر نہ کناں، من تئی علاج ءَ کناں، من انچیں کسیں حکیمی آں۔ بادشاہ ءَ گو اے واللہ چوشیں تو کاری کنے وشتر، اگاں تو گندے نہ کو تو اے دعویٰ ءَ کنے گڑا تئی سر منی زہم۔ گوشتی من کنانی واجہ۔ دوبان حکیم ءَ واجہ بولے بنائیں، تی بولا توکا کہ استیں دوا دارو کار کو۔ بادشاہ را داتی، گوشی بادشاہ تو مرچی سجیں روچی من لیب کنگی۔ داں کہ تی جان اید بی بی۔ بادشاہ واجہ لیب کو کار کو، بادشاہ جان اید بی۔ بادشاہ جانی ششت شپا وپت، صبح پادت بادشاہ درائیں بیماری در اتکا، بادشاہ تندرستیں برابریں۔ گڑا بادشاہ ہمے حکیم ءَ را لوٹائیں دوبان ءَ را، اشی ءَ را کسیں مزنیں انعام و اکرامے دا و وتی کستیں مشیر کاس کو وتی کاس کرا نادینت۔ نی اے گپ وزیر ءَ و ایندگہ میر و امیرانی کستیں چشنت کہ زار واشی سرا کہ اے مردے در اتکا اتکت چیزے روچیں، اے مرد بادشاہ نزدیکتریں مردم بی۔ اے وزیر شو بادشاہ کرا گوشتی، بادشاہ، اے مرد نے، اے حکیم، اے تی کشگ رندا ایں۔ چون کشگ رندا ایں؟ گوشتی تی کشگ رندا ایں۔ اے جاسوسے۔ گوشتی اے مرد اگاں منی کسیں کشگ رندا ببیتیں، منی علاج نہ کتگ، من وم مرتگ تاں اے بیماری ءَ چہ۔ اے مرد منی علاج کتا۔ گوشتی نا بادشاہ، تی کشگ رندا ایں۔ گوشتی چپ کن وزیر، من زاناں تو مکر و پریب کنگا ئے۔ من نہ لوٹاں کہ ماما بادشاہ وڑا پشومان، ما مٹھو والا بادشاہ وڑا پشومان بباں۔ وزیر ءَ گو واجہ، قصہ چی ایں؟ مٹھو والا وزیر ءَ گوشتے گوشدار وزیر، یک بادشاہے استا، آئی استا یک مٹھوے۔ اے مٹھو آئی حال دوکا، مطلب آئی محل توکا ہرچی کہ بیتگا، مٹھو ہر وقت بادشاہ رے گو مرچی اے بیتا، رپورٹر تے مطلب۔ گڑا بادشاہ جنین کمو چو جانا وش نیا، آئی دوستے استا دگہ و آئی گوما تعلقے داشتگا۔ گڑا بادشاہ چوکہ یک سفری بیتگا اتکگا، گڑا مٹھو کرا کارگزاری جست کتاں، واجہ تو حالاں بدے باریں محلا چی بیتا؟ مٹھو ات گو کہ واجہ محل آستریں نیوز اشیں کہ من ترا دیگا یعنی خبر کہ بانک کمو جانا وش نہیں۔ بادشاہ چارے کلام شر جتا نا، بلے پدا ہم مٹھو ہی نہیں تچکا و بانک سر قلم کنگ نبی، باور کنگ نبی، جانورے من تحقیق کناں تو ہنگا مٹھو ءَ گوشتے چاراں بی بارے منا رپورٹاں دیاں کن۔ بلے نی بادشاہ ءَ کمو چو ظاہری دا بانک کرا کہ تو شر نہ ئے، تو صاف نہ ئے تی کار۔ نی بانکاں شک بی کہ بادشاہ منی سرا شک ایں، بانک ءَ وتی نزدیکی مولدان درستان لین کو۔ گوشتی منی حالا شما توکا یکی ءَ کسے دلاری کتا منی۔ بادشاہ شما حال دات، شما مردم شما ہے۔ گوشتی بانک ما حال نہ داتا، حال دو کی مٹھو ایں۔ بادشاہ جاسوس ہمیش ایں۔ تئی حال ہمیشی ءَ داتا۔ گوشتی صبر مٹھو ہم شر کناں۔ مٹھو ہم شریں دردے میچیناں۔ سئے وتی ہاسیں نزدیکی نوکری لوٹائیں۔ سئے نوکر اتکاں گوشتی، ما شمارا سئینان سئے کار دیاں، بلے نباہ کنے کہ مٹھو شمارا بگندی۔ اے کار شمارا انچو چیرکائی کنگی آں، مٹھو شمارا ہچ وڑا مگندی۔ اولیار گوشتی، ترا من جنترے دیاں، تو مٹھو ہمے ڈب چیرا بنند، سجیں شپا اے جنترا ترین۔ دومیار گوشتی، تو گوں برزا کہ استیں آپاں ہمودا سجیں شپ مٹھو سرا چو آپ درنز دے۔ سیمیار گوشتی، تو آدینکا بزیر، لائٹ روشنائی مٹھو چماں سجیں شپا جنان کا۔ کار سئینانی ہمشی۔ شپ بی وجہ آ شروع بی آپ درنز دیگا، جلا یکی جنترا ترینگیں، سیمی کسے چینا چما دیگا انت۔ صبح گڑا بادشاہ دیوان لگے، مردم کار اتکا، مٹھو آرگ بی، گوشتی، مٹھو باریں حالا مدے دوشی کارگزاری چی ایں؟ گوشتی، بادشاہ دوشی جستا مکن، دوشی سک عذاب بیتگا۔ چی بیتا؟ گوشتی، دوشی بادشاہ سجیں شپ ہورا گورتا، گرندا جتا، گروک بیتا۔ بادشاہ چاری یہ ما ہوں ہمے میلا بیتگاں، شتگیں کہر ورد، دوشی ادا کجا ادا گرند و گروک و ہور بیتا؟ تو دیوس دروگ بندگا ئے۔ چانگو جنین و درات گوشی، واجہ بادشاہ، ای بلائیں دروگ بندے۔ من ترا ساری گوشتا تو ہمشی گپ سرا منی سرا شک کتا۔ ای مٹھو دروگ بندگیں۔ بادشاہ واجہ تیشات ڈبار پچ کو گیتی مٹھو سری سست۔ مٹھو سری سست، دو سئے روچا رند بادشاہ معلوم بی واقعی مٹھو گپ راست بیتگا۔ منی جنین جانا وش نہیں۔ نی بادشاہ سک پشومان بی۔ ای بادشاہ وتی وزیر ءَ را گو، ما اگاں اے حکیمان چو بکشاں، ما ہما مٹھو واجہ چہ گہتر نہ باں۔ منی چنا پشومانی بی۔ گوشتی بادشاہ پشومانی نہ بی۔ ما وزیر گوں تو دگا نہ بیں۔ تو برو راجدپترا و تاریخا بچار، وزیراں ہر وقتا بادشاہ واسطہ قربانی داتا۔ ترا سندباد وزیر ہما قصہ یاد نہیں کہ آ وزیر بادشاہ چکو واسطہ وتی جانا داں؟ بادشاہ گو ہما قصہ چی ایں؟ گوشتی آ قصہ اشیں کہ استہ وزیر، بادشاہ کسیں وزیرا و بادشاہ چک یک روچے کہ شکارا درت، شکارا شو۔ گڑا اے جنگلا کردی، جنگل و گیابانا چکرگا اتاں۔ بادشاہ چک چم کہ سیدیا کپتاں، بادشاہ چک در شو ہمشی رندا گوڑا سرا دا۔ چری ما چری اے لشکر و وزیر اے پش کپتاں۔ آ ایوک و تنہا ما سید دمبا دمبا داں کہ تہاپیں گند جنگلیا کپتیں درتک نہ کاں، امبرا پش کپتاں۔ گڑا اے ہمودا ترانا اشی اناگہا دی یک خوبصورتیں جنکے شوقیں جنگل توکا اوشتوکیں۔ بادشاہ چک شو اشی کرا جستی کو، سلام علیک بیتاں کہ تئی مسئلہ و مسائل۔ گوشی بیا کہ من وتی پت لشکرا چن گسر کپتگاں، من پلان بادشاہ جنکاں، نی ما ہمدا پش کپتگاں، ہمدا تنہا کپتگاں۔ گوشتی بیا منی دو پشتگ بی ترا براں من بادشاہ کرا سر کناں۔ گوشی جنکا بادشاہ چک دو پشتگ کاں۔ گڑا ایک راہ گراں۔ اے رو رو جنگلی کہ مطلب یکدم چو سناٹیں جنگلے کہ کئے، خاموشیں جنگلے کہ کئے، اے جنک ژپگا دور کاں۔ دور کاں، عقل کاں، وتی چکاں بیائے پہ شما من روزی یارتا مرچی لڑینے ورنے نا۔ اے مرد چاری کار آرام گر کن، ایو باریں جاتوی باریں چی؟ اے بادشاہی جنکے ہے نہیں۔ گڑا قصہ دیما روتیں، اے وجہ نی گی ہدائے ناما و چشنتے کہ میں اپسا کڑی کن درکے درکے و کہتے وتی ہلکا پت کرا نام گی بیا چو چو ما بلائیں مطلب ویلیا چی پش کپتگاں، پتگاں وزیر و گزیر کجا بیتگاں؟ شیا چم گسر کپتگاں، گسر کپتگاں، بادشاہ تیشا کہ وزیر آرا سرا قلم کن۔ شی بچا بادشاہ تاریخ توکا ما وزیراں پہ شما قربانی داتا، منی گپا باور کن۔ نی بادشاہ ذہن توکا شک ہے واقعی ای حکیم توکا ردی آ وجہ حکیم لوٹانی بیشی۔ حکیم منا معلوم بیتا تو کستیں جاسوسی مئے ہلکا اتکگے۔ ما ہرچی ترا کستیں کشاں۔ چو واجہ من جاسوسی نہ آں، بلے تو کہ وتی زہمارا پما تیز کتا نی من ترا و داشت نہ کناں۔ تو بادشاہ ئے، کشت کنے۔ بلے بادشاہ من ترا یک پنتے کناں، منا ہردے کہ تو کشے، منی یک کتابے ہا سکیں نایابیں کتابے۔ اے کتاب من ہردے تو کشت، منی سرا قلم کن، ایر کن، ہمے کتابا کستیں نرم نرما اے کتاب تاک یکی دومیا گوں لچتا۔ ہر تاک گیشینگ واسطہ دستاں لبزیں کن، تاکاں یک یکا گیشینگ کن۔ ہر سوالے ترا کنگی، سرا گوں سوال بکن، ترا ہما سوال جواب، ہر وڑیں سوال جواب ترا داں۔ بادشاہ گو شر۔ بادشاہ گو برے می کتابا بیارے، مردے نہ کشت بلے کتابا بیارے، وجہ کتاب آرگ بی۔ کتاب واقعی پک کتے، کتاب ہمے وڑے مردا ہمے وڑا گوشتا۔ کتاب یک تاکے دومی تاکا گوں لچتا۔ بادشاہ وجہ دستان لبزیں کو، تاکان دیک کناں کو، لبزیں کو، تاکان دیک کناں کو۔ چیزے تاکے کہ دیک کو بادشاہ سر لیٹے درکگا کپت۔ بادشاہ وجہ ہمدا سادہ بزن نہ کنے، اے کسیں حکیم دوبانا، اے سجیں تاکانا زہر جتا بیتا۔ نی بادشاہ کہ دست را لبزیں کتا، تاکار دیک کتا، دومی تاک واصل زہر یکوں لاپا شتگا۔ نی می چشنتے کہ حکیم دوبانا بلند آوازا گو کشتی، توے بادشاہ مپتا منی کشگ رندا مبوتینے، مرچی تی انجامی نبی۔ تو تئی انجام مرچی مرگ نبی۔ گڑا نی ہما کہ مطلب ماور والا ہما ناودا جنار گو کہ تو اگاں مپتا منی کشگ رندا مبیتینے، من ترا پدا شیشگا نہ کو تو دور نہ دا۔ گوشتین، مرد منا بخش، منا حضرت سلیمان قسمے، مزنیں قسمے وارتی۔ گڑا مردا جن، مردا گو جن من تی سرا باور کنیں، ترا پک کنگا، بلے ترا وتی قسم پورا کنگی ایں۔ گڑا قصہ دیما رو، مرد وجہ جن پدا آزاد کن، جن ہمی بوتلا زیری دریا دور دا، مرد ترسی کلام آجا بوتل نی دور دا، نی وے چونری شر کار نے۔ بلے جنا گو منی گوں تو وعدہ ایں، من ترا شریں جاگہے براں۔ برے منی ہمراہ بی، ماورا زیرتی۔ ماوری زوجہ شتاں، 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 باہاں کوہے پترتاں، کوہ اندر، یعنی آپے استا نا، اوٹگے، اوٹگ وڑیں، تالابے۔ گڑا گوشتی تو ادا ماہورا دور دے، ادا ماہورا کہ تو دور دے، اے ماہور تہا چار قسم ماہی درکے، چار رنگ پرنگی ماہی۔ اے ماہیاں تو بزیر، برو استیں، دے کسی کرا با مکن شاں، بھائی، اے للو پنجو، اے کہ استیں، لابگارانی کرا با مکن، سیدھا بادشاہ کرا برے۔ گڑا واجہ مردا انچو کو، اور جنا اے بھی گو کہ تو یک بلائیں نجاتی ذریعہ ہوں بے، تو اے کار آگا بکنے۔ اے مردا واجہ ماہورا دور دو، واقعی چار رنگ پرنگی ماہیاں، ماہیاں زرتی شو سیدھا بادشاہ کرا، ادا نوکر موکرا ماہیاں زو، واقعی شوقی ماہیاں، وزیراں پسند کتاں، وزیرا گو برو شبرے بنائینے، مردا را انعام و اکرام داتے۔ ماہیاں بنائینے بیارے بادشاہ کرا، بادشاہ دل وش بی، نوکے ماہی۔ ماہی واجہ ادا بادشاہ چلا برگ بیتاں، تل دیگ بیتاں، واد و کار کتنتے چیز پہ پچگا، یا نیمے چو کڑائیاں تا کتن پہ پچگا، دیوال پچ بی، یک خوبصورتیں کسے جنکے در اتک۔ در ات ماہیاں گوشی، شمارا تو وعدہ یادیں؟ ماہی درو کسے چشنتے کہ دمب حسابا اوشتاتاں چو پوجیانی وڑا ما چشنتے کہ کھڑے بوتن نا۔ ماہیاں گو، مارا وتی وعدہ یادیں۔ مارا وتی وعدہ یادیں۔ ترا وتی وعدہ یادیں؟ آئی ءَ جستے گوشتی، مارا وتی وعدہ یادیں۔ یپگا کہ استے ما جنک گار بی، ماہی دوبارہ کپتاں و پر بیتاں۔ نوکرانی ہوش و یا اے چہ ماجرا ہے؟ دے دے شتاں وزیر بیا چو چو بیتا۔ گوشی چو چون بی؟ گوشی وزیر انچو بیتا۔ گوشی برو ما مردا گرے بیارے۔ دگہ ماہی بلی کاری۔ مرد وجہ آرگ بی، گوشی برو پدا دگہ ماہی گرو بیار۔ بادشاہ میں جندا کشی۔ دگہ ماہی وجہ گرگ و آرگ بی۔ وزیر گو من نی اوشتاتگاں چاراں باریں، ہمی وڑ بی نہ بی۔ چلاپانا تلدا کار کو۔ ہمی وڑ پدا بیت۔ پدا ہمی مطلب جنک ترت کو، پدا ہمی ماہیاں ہمی کلام بیت، گپ و رپ۔ پدا ماہی کسے پر بیت۔ نی وزیر بیار ہمی وزیر دے دے شو بادشاہ بیا مارا چوشیں مسئلہ یہ گتا، یہ ماہی چوش کنگا۔ بادشاہ وت بادشاہ کو پدا ہمی مردا کو ماہی گرو بیار۔ پدا وجہ ماہی گرے کو آرگ بی۔ اے رندا بادشاہ، وزیر، سجیں نوکر و موکر اوشتاتگاں۔ پدا شکر دل لاپان تلدا و دیم پہ پچگا نی کسے حبشی غلامی میں دیوالا چہ درت۔ شمائی ار گو شما تو وعدہ یاد ہیں، شما مارا یاد ہیں، ترا تو وعدہ یاد ہیں، شی وعدہ یاد ہیں۔ ماہی پدا پر بیتا۔ بادشاہ حیران بی، مسئلہ چی؟ ماہی میں کہ ماہی ہمشہ گتا آرتا تو تو مارا بگو۔ تو یہ کجا گتے گا؟ شو پلان جاگہ گتے گا۔ شو بورے مارا ہمراہ کا مارو چاریں حتماً یہ جاگہ چیزیں نہ چیزیں ہا، یہ ماہی مارا چیزیں کلوے چیزیں دے گا۔ اے شتاں وجہ اودا واقعی چماں شانک دے کسانی تالابی۔ بادشاہ شک بی کہ ادا چیزے آ۔ جنان گوشتے شما ادا ٹپے۔ بادشاہ واؤں ٹپے۔ اے روچ چو شپ کپ۔ شپا بی وعدہ چو بادشاہ چما کار کو یا ادا و بلائیں مطلب کلاتے آ۔ بادشاہ وجہ آپا ماندا و کلات دروازہ پک و پتران بی۔ چارتی، وانگو چارتی مردے، مطلب اوشتاتا مرد داں دلبندا سنگیں اے نیما مردمے۔ گڑا سلام علیک بی شر جستی کو۔ تو کئے؟ گوشی ما بادشاہ اے ہلک مطلب بادشاہ محمود کسیں پرزنداں۔ و منی نکاح بیتا منی ناکو جنک گوما۔ منی ناکو جنکا شر بیتا منی گوما، ما خوشحال بیتگیں، کار بیتگیں، وہد ہمے وڑا روان بیتگاں۔ منا منی صد رگ تہا یر رگے نہ جتا کہ گوں من دوکائیں۔ یر روچے کہ ما مطلب وتی ہمے پلنگ سرا وپتوک بیتگاں و دو ہمے نوکر کہ منا گواتو سرا گوات کنگا بیتا مولد۔ گڑا من چو کم چم من بند کتا بیتا، گڑا مولد یکی دومی گوما الوتا بیتگاں، بچار چونیں شوقیں مردے۔ اشی جنینا چہ ضرورت ہیں کہ گوں اشیا بے وفائی بکن؟ من وتی گوشان رپتا۔ دومیا گوشتا، پدا او بے وفائی بکن، پدا بے وفائی غلامی گوما بکن۔ ادا ما، مئے عقل کار نہ کان، دومی مولداں گوشتا۔ میں گوشتا، گڑا ای بے وفائی، ای صحیح نہ بی تئی حالاں، وت موتانی گپا ہے نا، سلو سلو۔ گوشتی، ای کجا صحیح بی؟ اشیا ہم شپ شراب توکا کستیں، وابی دوا مان کن دنتیں و اے مرد کہ شراباں وا، اے وابیں آ رو وتی دوستدار گوں ملی۔ گڑا واجہ قصہ دیما رو، اے مرد نی چارے واقعی کار خراباں۔ شپ بیت، جنین واقعی شراب آرتاں، اے شپا ایشی شرابانا نوارت و وڑ سرا جنین چماں چی ہندیم ریتکا۔ ریتکا جنین شپ کپ واقعی جنین پادت، اے پادت درد شو، اے ہوں پاداں گران بی شو شو چارتے ہو۔ جنین و کسی غلام ملاقات شتا، یوتی جان و پیار و بگر بدار کنگائیں۔ اے مرد میں تہاری تو کم شور احمد محمد گتن ٹپے و شتی زہمار کشے۔ تہاری توکا کستیں حملہ ایکو۔ ایکو اے زہم لگے غلام آرا کستیں، غلام ٹپی بی، غلام ٹپی بی، مرد در شو ات پدا وتی جاگہ سرا وپت۔ جنین بی نی پریشان بی گوانگو، بلے جنین پدا ہت وپت چارتی مرد منی واب ہیں۔ اندگی روشارن جنین جوڑی سیاہیں گد ماں پوشت جنین پرسی گی۔ مردا گو ہما علامت ہے مرچی ترا سیاہیں پوشاکی گرائیں تو پرسی گے۔ گوشتے منی دیریں سیادے مرتا، من حالا گتم ہمائی واسطہ پرسی گاں۔ یک روچ، دو روچ، سئے روچ، ہمیں وڑا روچ گوزان بیتیں، جنین وتی سیاہیں گداں نہ کشی۔ بلے شپا انگئی جنین روگیں مردا وجہ روچ ایشی پداں گران بی، گران بی شو چارتے۔ ہمیں غلام نہ مرتا، زندگیں گرکیں بزاں شپا ہمشی کرا رو نا، تو سنبھالگا انت، کار کنگا، دوا و دارو جنی، چی ٹپ وش نہ غلام۔ گڑا وجہ مرد درا بی، درا بی مرد وتی زمار کشے پہ دوئینانی واسطے کشگا و زمبی کہ چو چس کوئی جنین، جنین چونکہ ساحری ہے اشیا، لہتیں کلمات وانتی مرد دست اشک بی۔ پدا لہتیں کلمات وانتی مرد کستیں پاداں بگر داں کہ دا لاپا دا کہ مطلب سنگی بی تو اینی ما انسان۔ اشیا کستیں اشی پوریں رعیتارا مائی کت و کوہانا آؤ کستیں ہمیں چیشنتے کہ شہرارا چیر دات، تن کسانیں تالابے تنا پش گیت۔ ہمیشی توکا رعیتارا چین کوئی جنین بلائیں ساحر یا چیرا کستیں اشی دنیا آباد ہیں۔ منی گوما کستیں بادشاہ ہمے وڑ بیتا۔ گڑا بادشاہ گو کہ من ترا مطلب اے توجیلا چہ کشاں۔ آئی گو منا ہمے جنین کشتکاں۔ بادشاہ وجہ پٹاں پٹاں شو چارتی وکی غلامے وپتوکیں۔ و آئی کرا مطلب جنینے گپ و رپیں، یعنی بادشاہ ٹپت گوش داشتی شانا۔ وت ما وتا مطلب گپاں۔ جنین کہ اردے درت، اشی ء شو، بادشاہ ء غلام آر اشی ء کشت۔ غلام آر بت جاگے چیر دا، وت ہمیں غلام پوشاکان گورا کو ہمیں دا وپت۔ جنین کہ واتر بی گوشتی من نزاناں، انچو سالیں من ترا ادا ساٹگایاں، سنبھالگایاں تو وش نہ بے۔ چیا ترا چو نادرا، نادرا ہے گو۔ گوشتی من گڑا آک وش باں۔ منا انچو کستیں بددعائی گونے۔ تو چونکاں اے شہرا پدا ہما وڑ بکن، بلکیں شانی نیک دعائی من شر بباں۔ گڑا جنکا گوں بس حاضر، تو حکم کتا بس ما حاضر ہاں۔ جنکا وجہ پدا ما چیز تک بادشاہ چک واسطہ مطلب ہمیں دم و چپ کو آ پدا ہمیں مردم بیت، شہر دوبارہ آباد بیت، برابر بیت، چین بیت، مطلب شہر دوبارہ پدا ہما شہر بیت نا، مردم رعیت رو مائی چہ پدا انسان بیتا۔ گڑا نی گوشتے تو کشے، ہمیں غلام آرا مطلب جستی کوئی بادشاہ غلام جاگہ وپتا۔ ایوب ما مطلب کشاں بیماری تو گوشتی تو نزدیکا بیا منی آ۔ غلام وڑا اشارہ کتی جنین آیا، ہمیں جنین آیا بی، آیا بی، آیا بی نزدیکا گرا سے زہمارا چست کو جنین سرارا قلم کو۔ نہیں سر سست۔ سست پدا شوئی بادشاہ کرا بیا بتائی۔ یہ غلام ہے، یہ جنین ہے، من تو یہ کشتگاں، ترا چری آزاد کتا۔ یہ ملک دی خوشحال ہیں، برابر ہیں۔ من نی روگا ہیں، گوشتی من گون تو کائیں گو۔ من نی ہرچی تئی گوما ہمراہ آں۔ اے وجہ شی ہمراہ بی، ہمراہ بی اتکاں جاگے منزل کتے، وشی رعیت ات چر وشت کتے، مطلب وزیر و گزیر اتکاں مردار برتے اودا۔ اے مرد نی، اے بادشاہ، دومی بادشاہ کرا بی، چیزے مدتا رند بادشاہ اشیا وتی جنک گوما سانگ دا، خوش و خوشحال بیتاں۔ گڑا شہریار کسے قصہ آیا ہمدا چیں کٹی نی۔ قصہ ہے کہ کٹی نی، نی دنیا زاد و بادشاہ کسے دوئیں قصہ گوشدارگایاں۔ قصہ کہ ختم کتے، گوشتے، ای قصہ آ چیں بغداد پوریاگر قصہ سک وشیں۔ اشی آ چیں وشتریں قصہ ہے۔ و دنیا زادہ گو کہ ہمیں قصہ آ بیار گڑا نا۔ گوشتی، بادشاہ اگاں من اجازت داں، یعنی کا گو، گڑا ما قصہ کاراں، بادشاہ شہریار یعنی۔ بادشاہ گو، او اجازتیں قصہ ہے بیار۔ ما اوں مطلب، اشیا چہ وشتریں قصہ ہے، اشیا، او اشیا چہ وشتریں قصہ ہے۔ حکم کو گوشتے، اے جنک مرچی کشگ مبی، مرچی صبح۔ بلی بانداتی ایں شپ مطلب قصہ کہ کاری، گڑا پدا ما کشن۔